راديو سنيت إيرتراويانيو راديو سنيت إيرتراويان بحالة دليت فتح إيرتراويان كاب دياسبوراز فنو ناي راديو مدبيو راديو سنيت كل جزء قدام باقوتا ترى إيرترا خاب ساعة شمونت نقص خاب ساعة شعته موام قطع تقرنيان عربن شعته شحن 540 كيلو هرتز عم 31 متر باند ناب إيرتران كبابي أنزفنو ناي راديو فنويو سلام تخطاتلتي راديو سنيت كما يتقنيو نلومي 29 لكاتيت زدالنا يوم مدبات حزنا متينا لنا سناي مكتتال فلما أبز حلف قنيات أم محبراوي مرخبيتات الزارة بخوينو كابز قنية بنطوف إيتوبياوي بوليتيكانيا جوار محمد ناب حزب إرتراس الأخ ملأخت زملكت ب AAN ميدياس تدالو وتحستو نابهم كنبلوئنا سناي مكتتال أبوليتيكا إثيوبيا زلعلة صلوافة إيرزالو جوار محمد نمنستر زينا سرعة هقدف يمانا قبر مسكال تشارلن نولك ملاخي إسياسا نهزب إرتران ملغت يحلفو اتقوداي أب تويتر يجميرو يمانا قبر مسكال تشارلي أب تويتر كم سعب دهر مبالو مرقتنا توالوالي أيكونن نتصوريو نحنا بوليسي تكالاوي اتنيكاونت مرزامن جزيو زحالفون مخانو تونو عمنتا لنا بريتونا ازحمام مدفع نربحا إيتوبيا بزل على زقلقليو بتوساخي إيرتران ملا زوبانان كابزي كربحيام دهر مباليو جوار محمد بغصبت كملسلو زي جمرة جوار محمد انكملس سلام بزيادة نمعقابن أمونغو كلتين هاجرات نزكايد زلو ناي سلام تعرن محيالن سبسلطان إرترا أوشت أو كتعت إثيوبيا كاب مئتاو كأقص يدلي ازي زي تدلين زي حقازنيو بزعبا قدياتكم بزحكو نبلو نخيلو كوانتهالوه جن ايكن بلنينا بمبال مليسو كتيلا نيمان تشارلي ملس زهابتو حانتي كاب مسراتيتن أدلاويتن تعب تقبال نزلوا إثيوبياوي متسيهت أدي ستاندارد زخونت تسدالة لما دما كمز مبال نيمار تشارلي مليساتلو قلت سبات نبريزدنت إسياس إرترا نبار سلام كتمتس انتخوينا أب تصمدو كتأتوام زلوا مشارختي أبي أحمدن بصوتون تراي كم زيكوانو انت زنقروام طبو نيرو لومي أب إثيوبيا نزي تخيلنا يزلنا بزحنت بهراوي فيدرالاونت كتالو علو زيف كدو حدستي بوليتيكاو حيلتات يقلقلو اللو جوار قتيلون ناي صدال لما ملس زراغود كمز بمبال ملسلا اتي ني إرترا فيدريشن ادليانيلو زنصغن ملؤ ناصنت زمرصن بريزيدنت إسياس أفورقي حجوالا نتستحت فيدرالاو رئيس محدار نأوروميان نخالوت بهراتن وي هاجرات كنقف كله سجنت ارديكونن أبزناي جوار محمد ملسي بزحات إرتراويان دليت فتحن دقفتي سرعة هقدفن نجوار محمد ملسي بوم اليوم هذا كاب دليت فتح إرتراويان تقلاساي تولاد بهير عفار زخونة إبراهيم عفار نسون كم زخبل أبناي فيسبوك قدسو ريتو هيبونيرو إبراهيم عفار نسيبل ولا كوانا إرترا كونتات استفلين تخونة ملكي اسكناتو يمانة تشارلي بزعبا زغتلو سرعة كونتن نحتتو كاب 10 منيسترات كابينة 10 تقرينيا يوم كاب 6 أما حدر تزوباتاتن 6 فتسمت دايركتراتن 9 تقرينيا يوم كاب تولومي أبسرح زلو شو عتا لعلو الجنرالات 5 تقرينيا خوينهم اتوم كلت استروفها عفار يوم رمضان أولياء حمد كاريكارن أنا اتسرعت نحاد بهير اتنيكاو بجلت رايزو وكل يبلي اللخون قنا أبتأكي سرعتكم نحبو أجندهم كقلقل أب كل تكالاتكم اتنيكاون أتأتاتيهم بمبال ريتو تحيفو
ቀፂሉ ጀዋር መሐመድ ነቲ ብደገፍቲ ህግደፍ ዝተዋሃበ መልሲ ግራ ዝኣተወ ይዝመስል ደጊሙ ንህዝቢ ኤርትራ ብዛዕባ ነቐፌታዊ ግብረ መልሲ ንምብራህ ብዝብል ኣብቲ ናይ ልዕሊ 1.8 ሚልዮን ተኸተልቲ ዘለዎ ናይ ፌስቡክ ገጹ ነዝስዕብ መልእኽቲ ኣስፊሩ ገለ ካብ ኤርትራውያን ኣሕዋትና ንፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ፌደራላውነት ኣመልኪቱ ዝሃቦ ኣድላይ ዘይኮነ ዘይምልከቶ መግለፂ ኣመልኪትና ዝሃብናዮ ነቐፌታዊ መልሲ ኣይተዋሕጠሎምን እቲ ሓቂ ንሕና ኣንጻር ህዝቢ ኤርትራ ዝኾነ ነገር ጽልኢ የብልናን እንተኾነ ግን እቲ ፕሬዚደንት ነቲ ንበይኖም ኤርትራውያን ን30 ዓመታት ምእንቲ ናጽነት ዘካየድዎ ሓርነታዊ ኩናት ኤርትራ ናብ ጉሩም መደምደምታ ዘብጽሖ ስርዓት ከናእሶ ስለ ዝመረጸ እዩ ብዛዕባ መግለጺኡ ዘለና ጸገም ኣብ ልዕላውነት ኢትዮጵያ ጣልቃ ምእታው ጥራይ እውን ኣይኮነን እዚ ኣብ ዲፕሎማስያዊ ኣገባብ ዘይቅርዑ እዩ እንታይ ደኣ ነቲ ኤርትራውያን ኣሕዋትናን ኣሓትናን ህይወትን ኣካላትን ስንክልናን ከፊሎም ዘካየድዎ መሪር ቃልስን መስዋዕትነትን ስለ ዘህሱሶ እዩ ብተወሳኺ ኢሳያስ ንሕወሓት ክሕርቕን ክግምጥልን ብምሕሳብ ስለ ዝገብሮ እዩ ኣብዚ ግን ነቲ መሰረታዊ ዝተሓተ ጉዳይ ማለት ነባርን ሰላማውን ልዕላውነት ኤርትራ ምዕቃብን ክብረት ናይቲ ሕቡን ህዝባ ምሕላውን ልዕልቲ ንሓደ ፖለቲካዊ ሰልፊ ምሕራቕን ምግምጣልን ዝለዓለን ዝዓበየን ምዃኑ ኣብ ምርዳእ ፈሺሉ ከምኡውን ንመብፃዕታት ናይቶም መሪር ቃልሲ ዘካየዱ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ምሕላው ዓብ ፍሽለት እዩ ፕሬዚደንት ኢሳያስ ክርድኦ ዘለዎ ኢትዮጵያ ማለት ሕወሓት ጥራይ ማለት ከም ዘይኮነትን ከምኡውን ሰላማዊት ኤርትራ ማዕረነት ንሱ ዝደልዮ ዝተዘርግሐ ስልጣኑን ኣተሓሳስቡን ኣይኮነን ካብቲ ቂመኛ ፖለቲካዊ ኣካይዳዊ ውሕዳት ውልቀ ሰባት ሓሊፍና ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ንገዛእ ረብሓታቶም ብቐጻልነት ንምዕቃብ እኹል ድሌትን ዓቕምን ኣለዎም ፕሬዚደንት ኢሳያስ ነዞም ዓይኒ ዝደግሑ ሓቅታት ቀልጢፉ እንተደኣ ተቐቢልዎም ንኹልና ዝሓሸ እዩ ክብል ናብ ህዝቢ መልእኽቲ ይሕሊፉ እቲ ናይ እንካን ሃባን መልሲ በዚ የብቅዕን ፈጻሚ ዳይሬክተር ቴሌቪዥን OMN ማለት ኦሮሚያ ሚድያ ኔትወርክ ዝኾነ ኣቶ ግርማ ጉተማውን ተሓዊስዎ ከም ዝስዕብ ድማ ኢሉ ከም ፕሬዚደንት ኢሳያስን ናይ ዜና ሚኒስተሩ ኣቶ የማነ ገብረ መስቀልን ዝኣመሰሉ ሰበስልጣን ኤርትራ ከም ድላዮም ኣብ ውሽጣውን ዘቤታውን ጉዳያት ኢትዮጵያ ይተኣታተው ኣለዉ እዚ ብዛዕባ ውሽጣዊ ኩነታት ኢትዮጵያ ዝህብዎ ዘይብቑዕ መግለፂታት ኣብ ቃልዕ ወፂኦም ተሰኒዶም ኣለዉ ከምኡውን ኣብ ማሕበራዊ ሚድያ ነቐፌታ ኣላዒሎም ኣለዉ እዛ ሃገርና ናይ ባናና ሪፐብሊክ ማለት ብናይ ወፃእ ገንዘብ እትዝወር ሃገር ድያ ትኸውን ዘላ ከነስተብህለሉ ዘለና እዚ ኣብ ናይቲ ጸላውን ፍሉጥን ፖለቲከኛ ኦሮሞ ዝኾነ ጀዋር መሐመድ ኣብቲ ናይ 2020 ዓመተ ምህረት ምርጫ ኢትዮጵያ ፍቱው ተወዳዳሪ ንስልጣን ዝኾነ ሰብ ነቲ ድሮ ዝገደፎ ዝሰረዞ ናይ ወፃእ ዜግነቱ ብስሩዕ ኣገባብን ንነዊሕ ግዜን ብዘይፍትሓዊ ኣገባብን ኣብ ክትዕ ይኣትወሉ ኣብ ዘሎ እዋን ይግበር ምህላዊ ብምባል ጽሑፉ ኣስፊሩ ክብራና ሰማዕትና ካብ ዝቐፂልና መቐፀልታ መግለፂ ሳልሳይ መድረኽ ስኒት ሒዝናልኩም ክንቀርብ ኢና ሰናይ ምክትታል ንምነየልኩም እዚ ሬድዮ ስኒት ኤርትራውያን እዩ ሰስኒ ብርዐይ ድምፂ ዘይብላ ኸላሽነይ ኩሉ ሳዕ ልጉምቲ ዋሕስ ሓፋሽ ህዝበይ ካብ ሒሰን ተናግፎ ካብ ኣፍ ዝብኢ ተዓፊኑ ዝነብር ኣይሰምዕ ኣይርኢ ኩሉ ግዜ ዝቁንዞ ስኢኑ ረዳኢ ብርዐይ ቀለምኪ ትጸንቅቒ ሓግዝያ ንመለይ ምስቶም ጥበበኛታት ምስቶም ክኢላታት ዓድምዮም ቶም ዶኳትር እቶም ኢንጂነራት ዓድምዮም ቶም ማስተርስ ቶም ፕሮፌሰራት ንሱ እዩ ዴሞክራሲ ንሱ እዩ ሃገራውነት ተሳኒኺ ስርሒ ንሱ እዩ ትዕላማ ንሱ እዩ ትመፍትሒ ትሰምዑ ደለኹም ሊቃውንቲ ዕድመት በኩም ኣላ መለይ በብሓንቲ
يغني لي كوانيه سلام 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 لك عدي بحبرة حتى هرمات لبوب أبرقوا مكرة من فاسكم زي رحنا انت رحبكم سفرة صحيا يقعخو مبصلال إريتراي تعمل صبق ملسي تا دحري أزلا حتو كن حتى دلنا زلنا تقند حمرتنا يلوم معلتي أخيبا جرنا يزلنا بأركس انتايو اتي أتوكرو ناي سالساي مدرخ انتاي سالساي مدرخ انتايو اتي نايلو معلتي انترفيو كتنقرونا دلنا كم زلنا أحسر عبيكم اتي أتوكرو ناي سالساي مدرخ انتاي حازيل اللو سالساي مدرخ تبليا بأتو سنقال خجمري اسكي أتو سنقال مقرنا أتو كورونا إذا سالساي مدرخ انتايو نتقدم حجة خنصرحات أنا إحنا بناي مصنعته قجل لك خناينا خنصرح أنا إحنا حجة أتي مصنعته تنتيريو قابي نابين خيط كله تنتيريو سندات هاللونا حجي رأينا أنا تصيرنا سلازخنا عبايتا نهزبي من قصاصيو سلازي هزباو من قصاص مفتاري انتي مسرت غيركا اتهزب بعلو تماييتو ززدق حسابات نعمو تسكيمو هزبي من قصاص كغبر ندوطي كنقاساقس سلازي امصنعت تحصيرنا صنيحنا حجيجن نهزبي ام من قصاص هزب كنقاساقس كخلالو ناي هزب قالشي لنا ندينا نامن اتسرح مصنعتاتون هزب تقبيلو انديو سلازي حجي هزبي دفيو نتقالشي زيادة عدمعن وصيتاون كغورو خلالو سلازي ما أخلنا أتوم مس حزب خوينا زدادنا يوم سنداتيو سلازي ناب حزباو من قصاص نخيدا لنا مالتيو سلازي اتنلعلو حتاتات نسب أو مسل راح زملكتا يكونن كنت عنتوي بصوتي زغلصو زنبرو اب اريترا حنيقو حزبنا زلو حدا بوليتيكا ناي اريترا خيتا محايشه قطباون محبراو هيوتن اب اريترا محايش اي كلني سلازي بوليتيكاو منقصاص يدلينا اتو بوليتيكاو منقصاص كأن نبينو اتان دليو معرنت معر عدل اب قطبا ممحياش مناغرو كفترون سلازي كل نتبو ملؤو قفال ناي صلاتات نخلو نت سيكتورز اب قمت ياتينا حزبي نخلو كم زقاله سلو امينو ترديو كم زقاله سلو نتلوط نمصا خاني كسرح خم زلون مغواريو سلازي ازي بنايلومي اغلالصا انتي تباهيلي زغلص از قدم حجي خمز برجساو محبر اندا تباهله زغلص زنبره ابتناي بحق ترجمو انت اخيتكا ابتناي بوليتيكال ساينس سيفيك مالتي انت دايلكاني نمسل دقسب مسل دقسب كون اي بوليتيكاو مسلي سلازي بوليتيكاو منقصاص يزبحال زبل كاني ترادادينا مالتي سلازي سيفل ديخم او سيفلاوي منقصاصينا بتناي قدما ጻው بزي نبور ጻው عن عالم ግን بوليتيكاو منقصاصينا سلازي سنيت نا بوليتيكاو منقصاص تبغسالا بوليتيكاو منقصاص مالتي حزبي كتلععل حزبي نلوط خلععل انتي حيزو ناي بوليتيكاو اجندا حيزو قطباو اجندا محبراوي اجندا تاتون اتم كلهم صقامات زنبرو اب اريترا كمي غيرنا خلوط امينا تلوط انتي مخانو ترديو نتلوط حبيرو نخسرح منقصاص مس حزبي كنا كايدينا اينا تبجسنا سلازي سنيت كمصنعتاو بجل نيرا تحصيرا نيرا حجي ابوليتيكاو منقصاص تخيدالا مونغو بوليتيكاوي منقصاصن بوليتيكاو سلفن نبوزحات سبات زدناغر سلازخونه من تصارو غن اگداشي بوليتيكاو سلفي كاليو بوليتيكاو منقصاص ناي حزب منقصاص popular movement مالتي بوليتيكاو سلفن تخوينكا غن بوليتيكاو سلفي مبزحتي ان بوليتيكاو سلفي العالم زلو ترجمو تقند ترجمو كاب تخفال حبرتسب نحد خفال حبرتسب طرح اب قمتي اتيخا ناتو ربحان طقمم انت خبيره اتا اريترا كتمحايش تخديلكا مبغاسيو نعمو زملكتك بروجرام الدراوي اذا نحن نقبر زلنا كن بوليتيكاو سلفي خنان
ፖለቲካዊ ሰልፊ ስልጣንን ዝዋዳደራ እቲ ፕሮግራምን ናብ ህዝቢ የእሚንን ስልጣን ምስ ሓዝና እዚ ፕሮግራም እዚ ከነተግብሮ ኢና ዝብላ ፖለቲካዊ ምንቅስቃስ ግን ስኒት ኣትያቶ ዘላ ንስልጣን ኣይኮነትን ትጓየ እቲ ለውጢ ክመፅእ ክኽእል ኣለዎ ኢላ ትኸይድ ስለዚ ናይ ስልጣን ምውድዳር ግዚኡ ኣይኮነን ሕጂ ኢላ ትኣምን ስለዚ ሕጂ ህዝቢ ሓቢሩ ኩሉ ቁጠባዊ ፖለቲካዊ ማሕበራዊ ፀገማት ኣብ ግምት የእትዩ ነዚኦም ኩሎም ክልወጡ ኣለዎም ኢሉ ናይ ህዝቢ ማዕበል ናይ ህዝቢ ምንቅስቃስ ከተካይድ እንተደኣ ኮይንካ ፖለቲካዊ ምንቅስቃስ ኢኻ ስለዚ ንሕና ንስልጣን ምዋዳደር ኣይኮናን ናይ ህዝቢ ፖለቲካዊ ምንቅስቃስ ንምክያድ ተበጊስና ኣለና እዚ ከዓ ንሕና ደሊናዮ ዘይኮነ ህዝቢ ኣብ ኦክላንድ ተኣኪቡ እዚ ሰነዳት እዚ ናብ ህዝባዊ ምንቅስቃስ ናብ ህዝባዊ ማዕበል ክልወጥ ኣለዎ እንታይ ክንግበር ኣለዎ ምስ በልናዮም ነዚ ሓላፍነት ተሰኪምኩም ክሰርሕሉ ክትክእሉ ኣለኩም ምስ ኩሎም ዴሞክራሲያዊ ሓይልታት ስለ ዝበሉና ስለዚ ናብ ፖለቲካዊ ምንቅስቃስ ንቕየር ኣለና ፖለቲካዊ ምንቅስቃስ እንተደኣ ኮይንካ እቲ ኣተክሮ ናይ ስራሕካ ከኣኒ ክፍፍል ናይ ስራሕ ምቅሊት ናይ ስራሕ ትገብር ስለዚ ውክልና ከዓ ትገብር ኩሉ መሪሕነት ጥራሕ ክውንኖ የብሉን ምክንያቱ ኣብ ኤሪትራ ምልክይ ንምጥፋእ ኢና ንኸይድ ዘለና ምልክይ ንምጥፋእ ካብቲ ቀዳማይ ክትዓሞ ዘለካ ስራሕ እንታይ እዩ ናይ ስልጣን ክፍፍል ምግባር እዩ ስለዚ ንሕና ከኣኒ ካብ ሎሚ ጀሚርና ከምኡ ክንለምዶ ክንክእል ኣለና ኢልና ኣወሃሃዲት ኮሚቴ ኣላ ኣጠቃላሊ ክስታይ ኣሎ ኣብ ርእሲኡ 3 ዲፓርትመንትስ ኣለዋ ጨንፈራት ኣለዋ ሓንቲ ናይ መጽናዕቲ ከነካይድ ኢና ሓንቲ ጎስጓስ ከነካይድ ኢና እቲ ሳልሰይቲ ከኣኒ ዝምድናታት ምስ ኩሉ ዴሞክራሲያዊ ሓይልታት ዝምድናታት ተካይድ ናይ ስራሕ መቅሊት ጌርና ከዓ ክንሰርሕ ኢና ስለዚ ኣብዚ 3 ኣተክሮ ጌርና ክንሰርሕ ምኳኑ ናይ መደብ ስራሕ ሓንፂፅና ተበጊስና ኣለና ስለዚ ብሕፅር ዝበለት እዘን 3 ኣተክሮ ናይ ስኒት ኣብዚ ሳልሳይ መድረክ መጽናዕቲ ምክያድ ኣባላት ምምልማልን ጎስጓስ ምክያድን ወፃኢ ዝምድናታት ከዓ ምስ ኩሎም ደለይቲ ፍትሒ ሓቢርካ ክትሰርሓሉ ትኽእል ኣብቲ ዘሰማምዓካ ቦታ ሓቢርካ ክትሰርሕ ምኽኣልን ብስኒት ምንባርን እዚኣተን ናይ ሳልሳይ መድረክ ቀንዲ ኣተክሮ ናይዚ መድረክ እዚ Thank you very much. ብጣዕሚ ፅቡቅ መልሲ ኣቶ ሰንጋል ዶክተር ሳራ እንታይ ትውስኺዮ ኣለኪ እቲ ናይ ሎም መዓልቲ ኢንተርቪው ወይ ድማ ኣኼባ ንገብሮ ዘለና እቲ ናትና ኣተክሮ ኣብ ሳልሳይ መድረክ እንድዩ እንታይ ትውስኺዮ ነገር ኣለኪ ነዚኣ ነገር ኣብዚ ርእሲ ይቐኒለይ ከውሰር ብመጀመርያ ይቐኒልና ከዓ ሰንጋል ሓውና ብፅቡቅ ጌርካ ፅሙቕ ኣቢልካ ኣቕሪብካዮ ኣብዚ ሕጂ ከምዚ ሓው ሰንጋል ክብሎ ዝፀንሐ ህዝባዊ ምንቅስቃስ ህዝባዊ ምልዕዓል ህዝባዊ እቲ ለውጢ ዝመፅእ ንህዝቢ ዘማእከለ ንክኸውን እቲ ህዝቢ ሓባራዊ ርድኢት ክህልዎ ኣለዎ ብዛዕባ ፀገሙ ብዛዕባ ድሌቱ ብዛዕባ ራእዩ ሓባራዊ ራእይ ክህልዎ ኣለዎ ሓደ ካብቲ ሕጂ ኣብዚ ግዜ ዘለና ፀገም ዘይምርድዳእ እዩ ዘይምርድዳእ ዘይምትእምማን እንኮላ እዩ ሕጂ እቲ ዘይምትእምማን መብዛሕትኡ ግዜ ዋላ ብዛዕባ ሓደ ነገር ከሎ እቲ ራእይካ ሓደ ነገር ከሎ እንድሕሪ ሓደ ምዃኑ ዘይተረዳዲእካ ክትተኣማመን እውን ኣፀጋሚ እዩ ስለዚ እቲ ሓደ ናይ ሓደ ዕላማና ናይ ህዝቢ ፖለቲካዊ ንቕሓት ክብል ብዛዕባ ኣብ ሃገሩ እንታይ የድልዮ እንታይ ክኸውን ኣለዎ ናበይ እዩ ዝኸይድ ብዛዕባ እዚ ብዛዕባ ሕጊ ይኹን ብዛዕባ ፖለቲካ ይኹን ብዛዕባ ቁጠባ ይኹን ህዝቢ ንቕሓቱን ርድኢቱን ሓደ ክኸውን ኣብ ርእሲኡ ሓደ እንድሕር ኮይኑ ምትእምማን ይመፅእ ማለት እዩ እንደገና ከምዚ ሓውነ ሰንጋል ዝበሎ ከዓ ንሕና ቁርባት ኢና ምስ ኩለን ፖለቲካዊ ሰልፍታት ሲቪካዊ ማሕበራት ክንሰርሕ ቁርባት ኢና እቲ ንሰርሖ ግን ናብቲ ፀገምና ዝፈትሕ እዚ ፀገምና እዚ ካብቲ ቅድሚ ሕጂ ተጋጊና ዝገበርናዮ ወይ ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ጌጋና ኣሪምና ከምኡ ከይንደግም ጌጋ ከይንደግም ብሓደ ሓቢርና ንክንሰርሕ ነዚ ህዝቢ እዚ
ማሕበራዊ ቁጠባዊ ፖለቲካዊ ሓርነት ዝረኽበሉ ባይታ ንኽንፈጥርሲ ብሓንሳብ ክንሰርሕ ንሕና ቁርባት ኢና ስለዚ እዚኦም ካብቲኦም ቁሩብ ክንገብሮም ከም ዓላማ ሒዝናዮም ዘለና ቁርባት እዮም እዚኣቶም ማለት እዩ ስለዚ ፖለቲካል ኣዌርነስ ክኸውን ከሎ ትራስት between societies, between people, between genders, between religions ኩሉ እቲ ምትእምማን ዝበሃል ኣብ ባይታ ክነቕምጦ ንሓስብ ነዚ ከመይ ኢና ነቕምጦ ከምዚ ሓውሰንጋል ዝበሎ መፅናዕትታት ብምክያድ ካበይ ይመፅኣሉ ፀገምና ከመይ ጌርና ኸኢና ንፈትሖ ፀገምና መፅናዕትታት ብምክያድ ኢና ንፈትሖ ስለዚ እዚኦም ካብቶም ቁርባት ክንገብሮም ንዳሎ ዘለና ነገራት እዮም ይቐኒየለይ Thank you Dr. Sarah دكتور إبراهيم سراج مبزحتوتي عندي ناي لو ما عاد أكبرنا نقلت بزعبا سالساي مدرخ أتو سنقال إلويو انتي توصلوا نقر لك أبدا أبدي أساران سنقال زبلون نشي نقر كمل لعلا مدرخ قطر خلته فيس 2 داينا غيرنا أما تصنعتينا تدريخنا نيرنا أما تصنعتي انتا هم تقولوا نيركم انت دا إلكمنا ፖለቲካዊ መጽናዕቲ ንገብር ነርና ኢኮኖሚያዊ መጽናዕቲ ንገብር ነርና ሶሻል መጽናዕቲ ንገብር ነርና እዚ ሁሉ ሰለስቲዩ ንገብሮ ነበርና ኩሉ ሽሙ ፖለቲካይ ንምንታይ እንተ ዳይልክኒ በዚ መጽናዕታዊ ወረቀት ጌርናስ ኣብ ኤርትራ ከመይ ጌርና ፍትሒ ነምጪ እቲ ቀንዲ ዕላማና እኮ ስኒት ማእከል ዝገበረ ንኤርትራውያን ኣምነ ንሕዶም ከም ዝተኣማመኑ ጌርካ ኣታት መጽ ኤርትራ ፍትሒ ከም ዝሕሎ ምግባሪ እንጀራ ከም ዝርከብ ምግባሪ ወይ ከዓ ባኒ ከም ዝርከብ ምግባሪ ስለዚ እቲ መጽናዕቲ ንገብሮ ነበርና ፖለቲካዊ መጽናዕቲ ስለዚ ነዚ ፖለቲካዊ መጽናዕቲ ንገብሮ ነበርና ፖለቲካዊ መጽናዕቲ ኢኮኖሚያዊ መጽናዕቲ ወሶሻላዊ መጽናዕቲ ንምንታይ ኢና ከምኡ ንብል ዘለና እዚ ደሞ ኢኮኖሚያዊ መጽናዕቲ እንዴ ተዳይኩምና እወ ኢኮኖሚያዊ መጽናዕቲ ነዚ ኢኮኖሚያዊ መጽናዕቲ ኣብ ባይታ ንኸይነ ተግብሮ ግን ስርዓት ኢሳያስ ሒዙና ኣሎ ስለዚ ነዚ ስርዓት ኢሳያስ ከነልግስቶ ኣለና ኢልና ስለዚ እታ ኢኮኖሚያዊት መጽናዕቲናትና በኋላ ዘራርባ ኢኮኖሚያዊት ፖለቲካዊት መጽናዕቲያ ሳልሰይቲ ብዛዕባ ሕብረተሰብ ብዛዕባ ሶሻል መጽናዕቲ ጌርና ነዚ መጽናዕቲ ገሊሰ ብለና ሞዚኣ ዳ ናይ ሶሻል መጽናዕቲ እንድያ ማዓስ ፖለቲካ ኮይና እንተ ዳይልና መልሳ ቀላልያ ወዚኣ ሶሻል ትበሃል ነዚ ሶሻላዊ መጽናዕቲ ዝገበርናዮ ናይ ሕብረተሰብና ሽግር ኣብ ባይታ ንኸነይ ተግብሮ ግን እዚ ዲክታተርያዊ ስርዓት ኣብ ኤርትራ ኣብይና ስለዚ ቅድም ንዑ ከነልግሶ ኣለና ዝብል ዘረባት መጽእ ኣብ ዓድና ፍትሒ የለን ንኸነተግብሮ ስለዚ ፍትሒ ትምጻእ እንተ ዳይልካ ወላቲ ናይ ሶሻል መጽናዕቲ ፖለቲካዊ ሶሻላዊ መጽናዕቲ ማለት እዩ ስለዚ ስኒትሲ ካብ መጀመርያ ፖለቲካዊ ምንቅስቃስ ያትገብር ነይራ ግን ኣብ መጽናዕቲ ዝተደገፈ ስለዚ ሕጂ ናይ መጽናዕቲ ጉጅለ ጥራይ ደይኮናሲ ሕጂ ታ መጽናዕቲ ጉጅለ ታ ዲፓርትመንት ከም ዘላታ ኮይና ና ፖለቲካዊ ምንቅስቃስ ተቀይርና ክልተ ነገራት ከኣምስአን ክንምልኣላ ኢና ኢልና እቲ መጽናዕቲ ከም ዘለዎ ኮይኑ እቲ መጽናዕታዊ ክንቅጽል ኢና ከምዚ ሳራ ክትብሎ ዝጸንሐት ስኒት ዝፈልዮ እንታይ እዩ ዝኾነ ነገር ንገብሮ ኣብ መጽናዕቲ ተመርኮሰ ከምዚ ከፍ ሂቡና ኢልና ይኮናን ወይ ከዓ እከለ ተዛሪቡ ነይሩ እከሊት ተዛሪባ ነይራ ኢልና ይኮናን ንዛረብ مرتع كلنا بمصنعتي إنا نزارب سلازي مصنعت ديبارتمنت كم زلات تلا كلته ديبارتمنت وسيخنا لا حنتي تيا ريكروتمنت ويكا ادفوكاسي ريكروتمنت تبعال بحصر تبعال زار 4 سوغان تايو نزي مصنعتها وزغبرنا له تغبرنايو كما غيرنا ابايتا نتغبرو بحال زار 4 نزي صقماتنا حزبنا كما غيرنا الله عائلنا نتحزبي كم زنقساقس غيرنا نزي مسلو خمس حلو نغبرو زبالتا سارا حنت نسايا نزل تقبر جن انت يدليكا ابالات ممصا يدليكا سلازي حدشت ابالات كنقصرينا تسرحنا وناغف خيدي كلته ثالثيتي موثقتا غيرنا يدلنا ابز فيس 3 انت اتا external relations تبليا زيا external relations كمزيا با ابتا كاليتي ابتي advocacy نبلو سنيت حجي بفولي ነገር تغبرو دلا نحنا ابز حلفه 28 عام كاب سوشياليزم ويكا كاب كومونيزم دورسنا يزارارب الله سوغان تايو هاغراونت تحت هاغراونت قبيلاونت اورجانت دي اورجانت دبل سب ولا غبو انت دا حاتيتو اورجاوي خاصات الله مسلو تحاتيتو سغا هايمانوتاوي خاطب الله مسلو غلا نغر محرا قليبو نونو سغا قبيلاوي خاطب الله
بزي اتسب حتو كم زي حتت كويني منوي عمتات صنيو سرعات زين مثالي حدا سب انسي او راجانا تبديلا انت دايلكايو نو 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 اوراجا زاري بالكام تبي مسخا تحت هاجراوي اوراجاوي هاتو الراج صبو بل اوراجا مزرا باي غد غدي فيلو بل اديديا ابويدي تبديلو مو نزبدل انا يا ابو يغسو نو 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 سانتاي بوبخات زارب بزعبا بوخات اي تزارب بزعبا هاجر طرح زارب دلكا بولو حراي بولو انا دما بلتبديل لهم بدلي زيا رايو لي دلاك نو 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 قدم غبوكا غبر بحراي مسلكا تحتت نت غبوكا مسغبر كا تحريو مسلكا تحتت تدع حاتيتكا ويا اسر بيتيكا ويكا صيغا اسبازي حجي ازقا كاب كومونيزم زتورست حساسباي سنيت حجي بمصنعتي تدغيفا اوراجا مالت انتاي مالتي بهير مالت انتاي مالتي اوراجانت مالت انتاي مالتي إلى أصنيعة نهزبنا ختمهرخ فتنة كنت نايك أدم حجي سخا أوراجاوي خا سخا قليلاوي خا سخا يمانتاوي خا ناتبهله ناتتقاقنا كم نبوزح كزي خنكيد عين خلنينا سلازي بزعوازي أما صناعتي زي تمركوسة نهزبنا كنمهر كنفتنينا سلازي زي أنتي فليتي أبدي صراحة نقبر حسبنا سال سيدي فليتي نقبر حاسبنا دلنا أنتايو بوليتيكانا إيرترا كم كلهم فلتوا بنا إيرتراويان ترايد وسنا يكونن أب كبابينا دلوا هجرات زوم جيوبوليتكس دبالو حبي جدا لوما بوليتيكانا إيرترا كندي كميتي جدا ناتو ما يفلتن جدا ناتو حيالي تدعس تبعيلكم ولا حجي سرعات إسياس أب حقوق إمارات أب حقوق سعودية أب حقوق أمريكا أب حقوق إثيوبيا خويني ست أنا كم بحدش قصلو زدل انتاي مالتي ناي جيوبوليتكس متتاوالو إثيوبيا وين أب قداينا يا أتو إسياس أمنا قداينا إثيوبيا يا أتو غروا بتنا مسانا يا أتو الله سلزي زي جيوبوليتكس دبال كبابينا أنا بخمة يتصلونا دبل بوزح كذي حزب إيرترا أيزاربولوني السوق أيت زعبة أب إيرترا حالي حزنا دلو بجكاتي زي مسنايناتنا يجيني محايش الله سلزي بزعبة جيوبوليتكس كا غربا بتنا أنتي حاسبة إثيوبيا وأنتي حاسبه بانا أنتي مقبر دلو سعودية أنتي مقبر دلو قطر أنتي مقبر دلو إمارات أنتي مقبر دلو أمريكا أنتي مصر أنتي مقبر دلو نابانا أب إثيوبيا أينوت بارتيوم نزي شجرناتنا زردوه أينوت يمكن نزي شجرناتنا زنقاد هو دلو بعلمانيوم مسرعات إسياس عدل هو دلو بعلمانيوم مسرعات إسياس حقوه بمقوينم دلو بزعبا زغان هزبنا خن مهركن فتنينا أبزا سالسيتي مدرخ دبلنا يا سلازي زين سلستين أبزي سالساي مدرخ كن دبراني لنا حسيب هذا لنا يغني اللي يكوسر. Okay. Thank you Dr. Ibrahim. أنتي تبقى مبرهي زحب كنا. حنت حتى زلاتني كل خاتكم تنكيفكم معكم. مساعد ما زي سنيتسي جوجلناي مصنعتن دنيرو حجي جوجلناي political movement خوينو يرأي الله ويكملوتي تعالي. نزي نجرزي كما يجركم خد قلت أو تقولوا كما يجرو السنيت كاب مصنعتي ناب political movement خيدو so no more مصنعتي كله مالديو زولو زحتو سبات انت لكم تملوا سلام بأتو سنغال دخن جمر بو نشمنا زملكت انت خوينو حجي مدرخ اب سالساي سنيت اب سالساي مدرخ اتي expanding the focus area كنقولصو صنيحنا عندنا انتي كنسرحينا زبل تغليصو سلازخونه انتي زمص زلو شمنا نبعلو Eritrean Senate Study Group ኤሪትራዊ ጉጅለ መጽናዕቲ ሲኒት ኢና ንበሃል ነርና ስለዚህ ካብ መጽናዕቲ ወፂና ሕጂ ኣብ ቃልስና ኣትለና ኣብ ህዝባዊ ቃልስና ኣት ስለዘለና ህዝባዊ ቃልሲ ከነካይድ ተዓጢቕና ስለዘለና እትሽምካን እትተግባርካን ውን ክሳነ ስለዘለዎ እታ ኤሪትራን ሲኒት ስታዲ ግሩፕ ትብል ቅድም ዝነበረትና እሞ ሕጂ ምዚ ሓድሽ መደብና خنتعراري علينا بزبل تسامعنا سنيت رحنا لنا زلنا حجة خاب حجة نحرشنا سنيتنا يمصنع تقول جلة زي كنا سنيتنا البحر زلنا أبصال ساي مدرخ أتينا سلا زلنا سلامت هاي سنيت راح لكم أحسئلكم زبلون حتى قمت الإنديو بوزح جزء سبات نحادة طرنافة خلالي وانتر أخوينهم زقل لا شيم كتمرت خلا هاي ስለዚህ ታስኒት ኤሪትራዊ ከይተሳነ
ኣብ ሓደ ኣተሓሳስብኡ ከይመፀ ክዕወት ኣይክእልን እዩ ስለዝኾነት እሳታ መበገሲትና ስለዝኾነት ንዓ ሒዝናያ ስለዚ ስኒ ጥራሕ ኢልና ንኣብነት ኣብ ኣሜሪካ ዘለዋ ፖለቲካዊ ምንቅስቃሳት እንተዳርኢናዮም ፖለቲካዊ ሰልፍታት ሪፓብሊካን ዴሞክራት ኢሎም ይፅውዕዎን ሕጂ ንምፅዋዕ እውን ይቀለሎም ንኸተለልየን እውን ብዛዕባ እንታይ ትዛረባ ኣለኻ ፃዕዳን ፀሊምን ጌርካ ንምቕማጥ እውን ይሕግዝ ስለዚ ነዚ ክሕግዘና ኢልና ንሕና ካብ ሕጂ እንዳሓር መፀውዒና ኣብ ክንዲ ስኒት ናይ መፅናዕቲ ጉጅለ ስኒ ጥራሕ ተባሂልና ንፅዋዕ ኢልና ወሲና ኣለና ስለዚ ኣፀዋውዓና ስኒ ጥራሕ ኮይኑሎ ስኒት ናይ መፅናዕቲ ጉጅለ ዝብል ገዲፍና ኣለና ከምቲ ዓንተወይ ክግለፅ ፀንሐ ግን ኣይከተፅምዑን ዲኹም ከ ናይ ግድነት ኩሉ ውሳኔታት ናትና ኣብ ዝተማልአ ሓበሬታ ምርኩስ ተገይሩ ክካየድ ስለ ዘለዎ ቃልሲ እውን ንባዕሉ ኣብ ዝተማልአ ሓበሬታ ምርኩስ ጌርካ ክትቃለስ ክደለ ከለካ ጥራሕኻ ክትዕወት ትኽእል ስለዚ ቃልሲ መፅናዕቲ ቀፃሊ እዩ ስለዚ ቀፃሊ ኮይኑ ሓደ ክፋል ናይ ስራሕና ጥራሕ ስለ ዝኾነ ነቲ ብምሉእ ስራሕና ከዓ ስለ ዘይውክል ኣብ ክንዲ ስኒት ናይ መፅናዕቲ ጉጅለ ስኒት ጥራሕ ኢልና ንፅዋዕ ኢና ንብል ዘለና ስለዚ ድሕሪ ሕጂ ስኒት ናይ መፅናዕቲ ጉጅለ ኣይኮንኩም እንዲኹም እንተ ደኣ ኮይና ተሕቶኺ ሽምና እዋ ኣይኮነን ስኒት ጥራሕ እያ መፅናዕቲ ከተካይዱ ዲኹም መፅናዕቲ ከየካየደ ዝንቀሳቀስ ኣካል እንተሎ ምግቢ ከይበልዐ ክነብር የኢሉ ዝሓስብ ጥራሕ እዩ ስለዚ ናይ ግድነት ሓንቲ ጨንፈር ኣላትና ቀፃሊ መፅናዕቲ ከዓ ክነካይድ ኢና ህይወት እዩ ኦክሲጅን እዩ ናይ ሓንቲ ጥርናፈ ስለዚ መፅናዕቲ ክነካይድ ኢና ኢና ንብል ዘለና ሽምና ግን ናይ መፅናዕቲ ጉጅለ ኣይኮናን ስኒ ጥራሕ ኢና ንብል ዘለና ወዲእ ኣለኹ Thank you አቶ ሰንጋል ትውስኹሉ ነገር ኣለኪ ዶክተር ሳራ እታ ስኒት ኖ ሞር ስታዲ ግሩፕ ያ ዝብሉ ወይ ንዑ ዝቃወሙ ሰባት ዘለዉ ስንልካ ትምለስ ኣሎ ንምንታይ መፅናዕቲ ዘይትገብሩ ወልሕድ thank you I think ሓውና ሰንጋል ኩሉ ኣጠቃሊሉ መሊስዎ እዩ ንገብሮ ነገር ምንቅስቃሳት ንሰርሖ ስራሕ ኩሉ ንወስዶ ስጉምትታት ወይ ንኸዶ መንገዲ ኣብ መፅናዕቲ ተመርኪሱ ጭብጥታት ዘለዎ ከውን ምእንቲ ክኸውን እቲ መፅናዕቲ ስራሕና ደው ይብል ማለት ኣይኮነን ግን ካልእ ተወሳኺ ስራሓት ተግባር ኣብ ተግባር ኣብ ባይታ መቀላሱን ኮላይ ስለ ዘለዎ ኢና ታ ስታዲ ግሩፕ ትብል ኣልጊስናያ ስታዲ ግሩፕ ጥራይ ከም ዘይኮነ ስራሕና ንምግላጽ እዩ ስለዚ ኣይ ብዙሕ ዝውስኸሉ ነገር የለን ሓው ሰንጋል መሊስዎ ይመስለኒ Thank you Dr. Sara Dr. Ibrahim Siraj ነዚ ሕቶ እዚኣ ትውስኾ ነገር ኣለካ ሓንቲ ንእሽተይ ክውስኸላ ክልቲኦም መስሎ ዝኾኑ እንታይ ትሰብ ዝደናገር ውድብ ዲኹም ምንቅስቃስ ዲኹም መፅናዕቲ ዲኹም ትብላ እዚአን ሰለስተ የፍልልየን ክነገር መፅናዕቲ ዲኹም ትብል ህዎ መፅናዕቲ ኢና ናይ መፅናዕቲ ዲፓርትመንት ሓደ ኣለና ስለዚ ምግላፅ ኣይተድልና ዲፓርትመንት በይኑ ጌርና መፅናዕቲ ነብለሉ ኣለና ፖለቲካዊ ሙቭመንትን ፖለቲካን ውድብን ዳብ እንታይ ይፍለ እንተ ዳይልኩም ቀላል መፍለይት እያ ደላታ እሳ እንታይ እያ ፖለቲካዊ ውድብ እንታይ ይትገብር ኣነ በዚ ፖለቲካዊ ሽም ናተይ በዚ ፖሊሲ ናተይ በዚኦም ኣባላት ናተይ ኣብ ስልጣን ክመፅእ ይደሊ ኣለኹ እዩ ትብል ዘሎ ስለዚ ነቲ ስርዓት ምሰልገሰ በቲ ናይ ውድብ ሽሙ በቶም ኣባላት ናይ ውድብ በቲ ወረቐቱ ብኡ ኣብ ስልጣን ክበፅሕ ዝደሊ ናይ ፖለቲካ ሙቭመንት ግን እንታይ ይብል እቲ ፖሊሲ እሱ ጥራሕ ኣብ ስልጣን ክበፅሕ ዝደሊ እምበር መን ኣብ ስልጣን ዘብፅሖ ኣብኡ ፀገም የለን ንምሳሌ ስኒት ነዚ ናትና ዶኩመንትስ ነዚ ተቐቢሎም ነዚ ምንቅስቃስ እዚ ሒዞም ኣብ ስልጣን እንተ ደኣ በፂሖም ፀገም የብልናን ዝኾነ ውድብ ኣብ ስልጣን ክበፅሕ ይኽእል እዩ ንሕና ኖኖ ስኒት ንሕና ኢና ኣብ ስልጣን ክንበፅሕ ዘለና ናይ ወፃኢ ጉዳይ ሳራ እያ ትኸውን ፕሬሲደንት ሰንጋሊ ዝኸውን ምክትል ፕሬሲደንት ኢብራሂም ዝኸውን ዝብል ኣረኣእያ የብልናን ንሕና ዕላማና እንታይ እዩ ከመይ ጌርና ነዚ ህዝብናትና ኣብ ፍትሒ ዘለዎ ቦታ ነብፅሖ እዩ ስለዚ ፍልልይና እንታይ እዩ ፖለቲካል ሙቭመንት ነቲ ምንቅስቃስ ናቶም ሒዞሞ ዘለዎ ፖሊሲ ንዑ ንኸተግብሩ እዮም ድፅዑ መን እዩ ዘተግብሮ ኣብ ባይታ ብዙሕ ፀገም የብሎምን ብዙሕ ኣይጭነቁን እዮም ኣብኦሙ ፖለቲካዊ ውድብ እንተ ደኣ ኮይኑ ግን ኣነ እየ ኣብ ምርጫ ኣትየ ኣብ ምርጫ ተወዳዲረ ኣነ እየ ክመርሕ ይድብል ንሕና ግን እዚ ወረቃቅትና እሱ ይምራሕ ኢና ንብል ዘለና ስለዚ ዝኾነ ሰብ ነዚ ወረቃቅትና
ተተጉረ ምሕራ ደሊሲ ኖኖ ግድን ስኒት ኣብ ስልጣን ተደመጽያ ኣይከውንን ኢልና ምንና ይንብን ኢላ ማለት እዩ ስለዚህ እሱ ይፍልልዩ እታ ፖለቲካል ፓርቲ ትብል ግን ባሶሪ ታ መጽናዕታዊ ትብል ግን ናታ ዲፓርትመንት ሒዛ ኩሉ ነገር ንገብሮ ብታሽሚል ማለት ብመጽናዕቲ ተደገፈ ስለዝኾነ እታ መጽናዕቲ ከም ቦታ ኮይና እታ ምንቅስቃስ እንታይ ምዃና ከዓ ከምዚ ኣይለ ገሊጽ ያለሁ ማለት እዩ ይቀንየለይ Okay, thank you, Dr. Ibrahim Siraj. Barkas tishim galit kumulna tishim مغير كاب سنيت gujilla masna'atik na بسنيت gujilla سنيت بما سنيت study group to just سنيت اتي نجر كاب study group خيدو na political movement مخانو أرجعكمنا ውድድር ወይ ድማ ኮምፒቲሽን አይነ አቱኒና ኣብዝኾነ ዓይነት ስልጣን ኢልኩምና ሰለስተ ዓይነት ዲፓርትመንት ዶኽንብለን ሓንቲ ናይ ኤክስተርናል ኣፌርስ ሓንቲ ናይ ስታዲ ኤንድ ሪሰርች ታሳልሰይቲ ድማ እንታይ ዝበልካኒ ዶክተር ኢብራሂም ካብተን ሓደሽቲ ዲፓርትመንት ኤክስተርናል ሪሌሽንስ ናይ ወፃኢ ዝምድናታት recruitment and advocacy ትብል recruitment and advocacy قرب نايتا recruitment and advocacy حانت دقيق دو مجلس تهبنا وإكزامبل تهبنا تاع recruitment توم زي ترداتهم تا تبل زيا كفلي ودابن ديا تبل كفلي ودابن من نقطحن يا تبل كفلي ودابه مالت سنت حزاتو دلا مسرح عبي مسرحي بزوم حجه ابالات دلوا 50 ديم 100 ديم بوم طراي يسرح يكون ስለዚህ ካልኦት ብወለንታ ክሰርሑ ዝደልዩ ሰባት ምሳና ክንቆጽር ንደሊ ምሳና ክንምዝግብ ንደሊ ስለዚህ ሓደሽቲ አባላት ክንምዝግብ ክንጅምር ኢና ማለት ስለዚህ ታ ዲፓርትመንት ሳይ ስርሓ አባላት ክንምዝግብ ያ ካልአይቲ ቃ እዚ ሕጂሎም ማዓንቲ ንገብሮ ደለና እዚ ታሽሙ እዚ ሰባት ፀዊዕና ናይ ኦንላይን ኣብ ዙም ኦንላይን ኣብ ፌስቡክ ንገብሮ ደለና ምንቀቃሕ ሓደ እሲ ቅድሚያ ኢለክ ነይረን ምሳሌ እዚ ኤርትራ ዘሎ እዚ ትሕት ሃገራዊ ነዶ ገለመለዶ ዝብል ናይ ኮሚኒዝም ኣተሓሳስባ ብኡ ገይሮም ሰባት ይጠቃቆኑ ስለዘለው ኣውራጃዊ ምፍልላይ ሃይማኖታዊ ምፍልላይ ገብሩ ስለዘለው ነዚ እውን ክንምህር ኢና ስለዚ እቲ ምንቅቃሕ ማለት እሱ እዩ ኩሉ ህዝቢ ኤርትራ ነዚ ናብ መሰሉ ከመይ ገይሩ ይሕለወሉ ንዑ ፃዕሪ ክገብር ስለዚ ነዚታት ኢና ንህዝቢ ክንነቃቃሕ ወይ ከዓ بانجليزي يتبال motivate يتبال دنقل حزب النقاح تايبال او awareness raising الله زياده كن حج انتايو حزبي نقيحسي قالسي ققلاطف كنههر نتقالسي ስለዚህ نحن هون عب تقالسي كنهلينا نحن هون كنقحينا نحزبنا هون كننقحينا ስለዚህ عب قالسي تريد زخنا قالسي مس حزبنا خوينا كمي غيرنا نكايد نذ سرعات زي ابز حصر اوان كمي غيرنا نلقسو حبيرنا كنسرحنا مس حزبنا خوينا بتحدثنا كا اكسترنال ريليشن الله كلهم تم ديمقراطياوي حدثات نزع اب حد علامه زلنا كمي غيرنا حبيرنا نسرح ስለዚህ تقالسي نهرون موساخي نهرنا يتقالسي موساخ بقعتنا عقتنا يتقالسنا خاني نمبرراقي ስለዚህ 30 ዓመት ተቃሊስና ነስርዓት ከነውድቀ ይካልናን ስለዚህ ከመይ ገይሩ ሕጂ ክሕይል ኣለዎ ንህዝቢ ኣሕይልካ ነተቃልሳ ኣሕይልካ ኣብዚ ሓፀረ እዋን ከኣኒ እቲ ሸቶታት ንምውቃዕ ነዚ ስርዓት እዚ ኣሊኻ ከዓ ዲሞክራሲያዊ ስርዓት ኣብ ኤርትራ ምትካል እዩ ኦኬ ሓንቲ ሕቶላ ቅድሚና ኣብቲ ናይ كبرات تخاتلتنا حدا قلت حتى صدو زلو في فيسبوك ناو كيسكرنا كلنا حتى انتايا ندير اريخمو تهنكم ابز فبراير شوعتن تشعتن انترفيو نيرو اب اري تي في مس بريزيدنت سياسة فوركي انتاي ريتهم ريخمو تهنكم بملؤ مالتيو انت عينت تعساسب لكم زعباتي انترفيو ب أتو سنغال دخو جبر؟ الرأي كوسر يغنى لي حدا بريسيدنت ناي حدا هاجر مجلس أخذ كله أبزخون عالم يزبلكم زلقة أبزخون عالم فريز بلز ترى إيه أبزنا إريترانديو كنستوه للو متاني ليه أبزخون عالم قدم بزعبها هزبون بزعبها هاجرون يزر
بزعب الزبيتها وقدات شي الزارب دحر ناب قدامه وخونتات زلقاء يسجر بريسيدنت إساس قدم بزعبا نايدقة تزاريب دحر بدحريو بزعبا زبيتها وتزاريب إذن تايزر إيكا حاليوت كم زي يقولون حزب إريترا نإريتران حزب إريتران حاليوت كم زي يقولون نايك قدامنت جيرو سريعو زي سرح مخانو شبوط مرد أتايز نابتو تحسو خير زوجهن ديزي جن كاو خالقنا جراين سبنا دينا راح نتنتم سلازلنا نقول سلازلنا زي عبي زحفر صراحي نابتي زقربو خيري زبيتاوي أبت زبيتاو قداي لو خزارب كدل خلو 30 عامت مولو نصون تا ناتو زمرحة بارتن 30 عامت مولو أبسنت عن تاني حمسي أتي عجوجو زبلون مونو قدفو زي تحزن نمحيدو زقاراج أو زاربو كله قديفنا تسمو قابل كاه تقربا انت افتين كاغن انت يزبل نيرو سلاكا دحر 30 عامسي حجي خنسرح خنجمرينا حجي وطن كنقبر كنجمرينا اب اريترا كو تمرت الليل كاه تزارب اي تخليني خابل كم حلاف من قدي حلافنا توسيدو 30 عامت كسرح خمزي صنحه تمرت يلن زخونه نجر يلن حجينا مدب نقبر يبلنا له ازي ساع خندي اب حزب نعقت كم زلوو بريسيدنت اساس زرئي حلافنتاو زيكونه دلاي تزاريبه دلاي غيره انتي كيمصا إلو نعقت اب لعت حزب زلوو منغستي مخانو زراغاغص له ساعتي اب اتن ناي 30 عامت حصير غزي دي نويح اب 30 عامت كه حزب اريتراس انتي يصبي تدعينا اب ايشا زلوا اذن انابر ناي ايشا تباهيلن زغلص حجرات كم بعل ساوث كوريا كم بعل تايوان كم بعل سنغافور 30 عامت نهزبن اب تستحتم درجه مناوبرو نيروسي او 30 عامت يوم ايروباويان زغصحو درجه ابصحنو اذا انا زبلو زلخو زي كونسي هابتم تمكروني عالم تسنيدو زلي 30 عامت مالت كاب دخنت كاب ጭራ مخان ابت عالم بصحو زلو درجه مناوبرو حزب ختلوطلو تخيل غزيه 30 عامت إساسن هجدفن كن انتي بلونالو غنا حجة خنسرح خنجمرين بلونالو كسع خندي نعانا خمز نحقنا كسع خندي بهزبن بهاجرن زي قدسو مخانم زرئي زرغاقت خناتاتيو سلازي زخون خوينو انتي كابتيس انتربيو انتي سميع خاص لزبال كنمبر نوح جزين دينا قبيصنايو نإساسن نتنسو زمرحو بارتن نتم قجلو انسي قابعتم نتصبيو ناقر يلن اللي يطرح يزلوهم اندينا نبل زلنا بزح زغرمونا يكونن زخون خوينو جن قابتناتو انتي تردي اخا مسبل كني ازا طرح يزردان حجون دحر 30 عامت انت تتصبينايو كنجمرينا هواهو بايتا خنت اطحينا طرح يخبلنا زخل انبر كالو تصبيو ناقر كابزياتون يلن معناتو اساسن تمسو زمرحا هدف بارتن حاجات حزبن هاجرن سلازي بلهم قوم نصبيو نجر يلن اتاخر اي تخفال ناي قدام زملكتي بزعبا ايثيوبيا استزاربو كله تي بزعبا حال استزاربو حاطوطو غديفكا اتا مأسريت انت داوسيتكا اساس قاب حزب اريتران نهاجر اريتران نلعلي بزعبا حزب ايثيوبيان ኢትዮጵያውነቱን ዚያዳ ዝግደስ ምዃኑ ባዕሉ ንህዝቢ ኤርትራ ነጊሩ ባዕሉ ብንጹር ገሊጹ ብዛዕባ ናይ ግዳም ክዛረብ ክደሊ ከሎ ንህዝቢ ኤርትራ ዘይተመነዮ ሰላም ንህዝቢ ኤርትራ ዘይተመነዮ ዲሞክራሲ ንህዝቢ ኢትዮጵያ ይምነዮ ምዃኑ ግን ገሊጹ አንዳዕጅዑ ነጊሩና ሕጂ እንተ ዳሪኢኹሞ ብዛዕባ ኢትዮጵያ ርግኣት ናይ ኢትዮጵያ እንታይ ዝመሰለ ፖለቲካዊ ምሕደራ የድልያ مرجع إثيوبيا حجة خكاية دارلو ده يبولون كسع زبلون أو جليش
كاب زيركا جن زيركا انتي ترديخا خابت كل ناتو ندي كتب لنا زلخي بريسيدنت إساس تجنيقهم زلخ اتزعابي زجنقو خاني دحر شدشت ورحي على إثيوبيا ناي حزب مرصع غبري دكتور أبي أبزا دحر شدشت ورحي ناي حزب دغف انداس انا يخيس سلازلو كمرص اي كلني يلو سلاز حسبي بعلو دكتور أبي دحر شدشت ورحي مريچ انا حزب مريچ خنغبرينا اندابله إساس ግን ክትገብር የብልካን ክሳዕ ክልተ ዓመት ዝኣክል ክትጸንሕ ኣለካ ኢሉ ዝማጎት ዘሎ ነቲ ናይ ኢትዮጵያውያን መሰል ይኸማን ዝነፍግ ዘሎ ኢትዮጵያውያን ቁዋም ኣለዎም ኢሳያስ ቁዋም የብሉን ከምኡ ኢሉ ክሓስብ ኢሳያስ ይኽእል እዩ ምክንያቱ ብናይ ጫካ ሕጊ ዝኸይድ ኢትዮጵያ ግን ሕጊ ኣለዎም በታ ሕግና መሰረት ኣብ 5 ዓመት ምርጫ ክትግበር ኣለዋ ኢሎም ንዶክተር አብይ ብጎረሩ ዝሓዝዎ ሕራ ኢሉሎ ኣብዚኣ ምርጫ እንተደኣ ተኻይዳ دكتور أبي أي سعرني لسه حسبه زحزم ززاربون تفيو خمزلو قبضنا يتمالي انترفيو نرد. Okay, thank you. أتو سنغال. Okay, سمع لهمش. Okay. Oh, thank you. حتى زمت كاب فيسبوك زرينا زلود ما نسنديو. أنا زحتت كوي already كلايت حتى تلا أنت أي تماهيركم كافتا interview زبل أتو سنقال الملصقة هيب كان أحسر بيكي دكتور سارة تبلنا دحري إدما دكتور إبراهيم سراج كافتا interview أنت أي تماهيركم وإدما أنت أي وسيتكم أنت حتى تاتي متعلق حجي قلت في داخلنا أتو رأي يعني اللي كوسر حفتي حوسان قال بمول إلو ونديو جن أنا خا توسخي زوسر كو خبزي انترفيو ناي إساياس أنا كو حق زاربا بريزيدنتي لو نكتصوعو أي فقدل لين يحلناي جن كابزا انترفيو زقبران تا أي وسيدة أنا انت حر عدل رخيبو نزي ناس ريفرس خبره كويرو فقدنا مخانو طراي خاطري منشاو ودبات منشاو قدمنا حنا زنبري حجي انت يكون مخونكم زعينتو ناي كالوت عدسات نصنت سي زغولو زقالسلو زغولو زحغزوم زنبري ناس اخونس غيغانيرو مبال نعنا بتزاواري ارتراو ناس اخدكون اي نبران زعينتو زسمع زربا خوينو انا ابزي بوتو انت زخون مالت ابزي بوتا نايزوم ناتو بوجيلو وي نايزوم دغفت نير انت زخون معنت ازلو وسب زي انا مودعتا زي انا مودعتا زربا انيرا كل صراحكم واغا يبلون از كل سب حقوقلو از كل ناي وصايتاتن ناي وشط ناي وصان ገንዘብ ፈሲስዎ ትምህርት እዩ ካልእ ነገራት ዲ ኩሉ አይተዓወትናን ዋጋ ይብሉን ዓመት ዓወትና ነይሩ ሎሚ አይተዓወትናን ዋጋ ይብሉን ክበሃል ከሎ ካብዝ ንላዕሊ ንዕቀት የለን ብቐንዱ ግን እቲ ናሕና ናጽነት ዓቕምን ተረኺቡ ሪቨርስ ክገብሮ ወይ ክግልብጦ ከም ዝኽእል እዚኣ ወሲዳ ኣነ ካብኣ أبزي أدو كبلي نوحيو بن أبزي أدو كبلي. Okay, thank you, Dr. Sarah. Thank you so much. Dr. Ibrahim ترى توصل لنا كرا الله تكان زناي interviews رأخيو. نشتك وصل زي أتو إساس تزاربو كدمي أجن كلت نجار كبره. حنتن تايا نحنا كم سنين أنا كم إبراهيم سرعات إساس كاب سلطان كإلا اللوو إلنا سلز وسنا إساس دزاربو تمالي زتزاربو لومز تزاربو صباح دزاربو كبدنا يبل عناني كخيد اللوو قدم وسينا إنا السوق زغبورو جيغاتا نيرترا failed state ويكا سانكوف عدس لزغبرا ويكا ودقت عدس لزغبرا سلازي ودينا إنا دليتو يبل سلازي سوز حجز غبرو دلو انتايو نسلطاناتوس ملقبن ترخبي نالبا نتا سلطانات اكستند غبران خنا وحا يلي حنت زيا كالايتي انا كلهم ابالات ناي سنيت مسانا دلوون كم تغادلتي القصرب سرحنا مقداري political analysis ايكونان ناي political تنتنتي كونان
ናይ ኢስት አፍሪካ ናይ ፖለቲካ ተንተንቲ ወይ ከዓ ናይ ሚድል ኢስት ናይ ፖለቲካ ተንተንቲ ኮና ስለዚህ ብዛዕባ ኢሳያስ ዝተዛረቦ ኣብኡ ትንታነ ነዊሕ ግዜ ከነጥፍ የብልና ምክንያቱ አባላት ስኒት ተጋደልቲ እዮም ንጋደል ኢና ዘለና ተጋዳላይ ከዓ ኣብ ትንታነ ግዜ ኣየጥፍኒ ስለዚህ ንሕና ወሲና ኢና ስርዓት ኢሳያስ ከይድ ከም ዘለዎ ስለዚህ ኢሳያስ ከም ዝበሎ ከምዚ ትርጉሙ ከምዚ ማለቱ ይገለልና ብዙሕ ግዜ ኣብ ትንታነ ምጥፋእ ኣድላይነት የብሉን ነቲ ኢሳያስ ዝገብሮ ዝዛረቦን ግን ኣብ ውሽጢ ኣብ ኣኼባታትና ብደንቢ ጾሚቕና ኣዳቂቕና ኢና ንከታተሎ ስለዚህ ንፈልጥ ኢና ነዚ ታዝበላ እንታይ ምዃና ንምንታይ ይብላ ኣሎ ስለዚህ ከም ተጋደልቲ ኮይና እንተቀረብና ስኒት ከም ተጋደልቲ ኮይኖም እንተቀረቡ እዩ ጽቡቅ ከም ፖለቲካል አናሊስት ኮይና ምቅራብ ኣይድልን ግን ቁርብ ሓበሬታ ንብሃብ ዝኣክል ግን ኣብዝና ኢሳያስ ዘረባ ሰለስተ ነገር የርየ ሓደ ኢሳያስ ትማሊ ዝዛረብ ነበረ ከም ኢትዮጵያዊ ኮይኑ ዝዛረብ ነይሩ ከም ኤርትራዊ ኮይኑ ዝዛረብ ነይሩ ሓንቲያ ካልአይቲ ኢሳያስ መራሒ ናይ ኤርትራ እሞ ኣብዚ ኤርትራ ትግበር ዘሎ ፀገባት ሓላፍነት ከም ዘለዎ ኮይኑ ይኮነ ዝዛረብ ዘሎ ከምዚ ፖለቲካል አናሊስት ወይ ከዓ ቴክኒካል አድቫይዘር ከም መሃሪ ኮይኑ ዝዛረብ ዘሎ ከምዚ ደይገበርኩም ከምዚ ተሰርሐን ከምዚ ኣይተበለን ከም አድቫይዘር ኮይኑ ንክዛረብ ከማን ዘይተሰርሐሉ ምክንያታቱ ናይ ገለጸን እዚኣ ካልአይቲ ካለ እንታይ ስርዓት ኢሳያስ እንታይ ይትገብር ዘሎ አካውንታቢሊቲ ካብ ነፍሱ ደርሕቆ ዘሎ ተሓታትነት ካብ ነፍሱ ከርሕቕ ኣይደል ኣሎ ኣብዚ ሓንቲ ነገር ክትበርሃልና ነገር ደሎ ኣላ ንኹሉ ነገር ይትረፍ ሃገር እናመራሕካ ወላ ንእሽተ ኦርጋናይዜሽን ከተመሓድርን ከለኻ ሰለስተ ደን ኣርባዕተ ነገራት ኣለዋ ወላ ብዓድና ሽም ኣለወን ሓንቲ እንታይ ኣትብል እታ ኦርጋናይዜሽን ናትካ ምስ ገበርካ እንታይ ንብለም ትግርኛ መሲልኩም ኮመን ሰንስ ይበሃላ ወይ ከዓ እንዶ ናይ ዝኾነ ማሕበራት እየን እሰን ከዓ እንታይ እየን ማሕበር ወይ ከዓ ተደኣለካ ሓደ ሓላፍነት ኣሎ ማለት እዩ እዚ ሓላፍነት እዚ ወይ ስኻ ተተግብሮ ወይ ንኻልኦት ሰባት ተግብሩ ለይ ትብሎም ሓላፍ እንትኾንካ ነቶም ካልኦት ሰባት ተግብሩ ለይ ክትብሎም እንከለኻ እንታይ ከተቕርበሎም ኣለካ ሪሶርስስ ወይ ከዓ ናውቲ ነዚ ስራሕ እዚ ድሕግዞም ስተዲ ፍልጠት ቴክኖሎጂ ወቴቨር ተቕርበሎም እዚ ናውቲ ተቕርበሎም ኣለኻ ማለት እዩ ሳልሰይቲ ነዚ ነገር እዚ ንኸተግብሩ ስልጣን ትህቦም ካብቲ ናይቲ ኦርጋናይዜሽን ስልጣን ወይ ካብቲ ናይቲ ሓላፊ ስልጣን ሂብካ ነዚ ስልጣን እዚ ከም ዝጥቀምሉ ትገብር ወይ ብኻልእ ኣዘራርባ ውክልና ትህቦም ማለት እዩ ንኽሰርሕሉ ኣብ መጨረሻ ግን ኣካውንታቢሊቲ ትበሃል ኣላ እዚኣ እንታይ ይብልዋ ብትግርኛ ተሓታትነት ኣነ ንምሳሌ ኣቦ ወንበር ናይ ስኒት እንድሕር ደኣ ኮይነ ሓላፍነት ተዋሂብና ኩላትና ንሰርሕ ኣለና ስኒት እንድሕር ደኣ ፈሺላ ግን ኣቦ ወንበር እዩ ተቐዳማይ ተሓታቲ ምክንያቱ እሱ እዩ ንኩል ኣብ ትሕቲና ኮይን ኣብ ትሕቲኡ ኮይንና ንሕና ንምሳሌ ንሰርሕልና ኩላትና ተሓተቲ ኢና እቲ ተሓታትነት ወይ ከዓ ኦውነርሺፕ ዝበሃል ግን ንኻልእ ሰብ ኣይወሃብን እዩ ስለዚ ኢሳያስ ነዞም ሰባት ስልጣን ኣይሃቦም ሪሶርስስ ኣይሃቦም ናውቲ ሃቦም መስርሒ ከመይ ገይሮም ክሰርሑ ይደልሎም ነቲ ደይሰርሕዎ ከዓ እንተደኣ እሶም ደይሰርሑ እሱ እዩ ተሓታቲ እሱ እዩ ናይ ኤርትራ መራሒ ኮይኑ ስለዚ ኣካውንታቢሊቲ ከርሕቕ እዩ ዝደሊ ዘሎ ግን ንነዊሕ ዓመታት በዚ ሰራርሓ እዚ ስለ ዝኸደ እሱ ተሓታትነት ደይብሉ ንኻልኦት ሰባት ናውትን ስልጣንን ከይሃበ ንኻልኦት ምሕታት ስለ ዝለመደ ሕጁም ከማ እዩ ዝደሊ ዘሎ እንታይ ደዘክረኒ ኣነ ኣብ ሃገርና ሓደ ግዜ ፋልሶ ኣቦሎ እንዲ ወይ ከዓ ኣቦ ገዛ ፋልሶ ሰኽራ እንደይረብሕ ከሎ እታ ደገን ንፍዕቲ ስለ ዝኾነት ንኩሉ ነገር ኣርኒባ ገለመለ ነቲ ሓዳር ተኺደሉ ሕጂ ምስ በዝሖ ይሻድን ምሻደነ ብናቱ ጌጋ ዝተፈፀመ እንከሎ እታ ወላዲት ናት ተሰኪማ ንምሳሌ በቲ ዝገበሮ ደየድሊ ናብ ደቁ ፀቕጢ ጭካነን ሓደ ውላዱ ንደገ ሃዲሙ እንድሕር ዳ ኮይኑ ካብ ገዛ ወፂኡ ነታ ሰበይቲ የጓጥጠላ ወድኹ ከምዚ ኢሉ ወፂኡ ሓስኪዮ ገለመለ ኢሉ ስለዚ ከምዚ ኣብ ኤርትራ ነይሩ እንዲሁ ተናዴታት ናይ ኤርትራ ከም ገይረን ይሓልፋ ነይረን እየን ስርዓት ኢሳያስ ከዓ ከም ገይርና ሕሊፍናዮ ኢና ንነዊሕ ዓመታት እሱ ፋልሶ መራሒ እንከሎ ንሕና እናሸፈና ከምዛ ንፍዕቲ ደ እናሸፈና ስለ ዝሕነፍላሉ ሕጂ እውን ከምኣ ክቕፅል እዩ ዝደሊ ዘሎ መስለኒ ሕጂ ግን ኣኪላ እያ ከምታ ክልቲኦም ኩሉ ዝፀንሑ ውሽጡ ሻቕሎት ኣለዎ ስክፍታታት ኣለዎ ብኣና መራሒ ይኮነን ከይዲ እዩ እቲ ሻቕሎታት እትውን ይስምዖ ኣሎ ግን ኣነ ዝረኣየኒ እንታይ እዩ ንምሳሌ እንተኽኢሉ ነዚ ምርጫ ናይ ኢትዮጵያ ከምዚ መሓላለፍ ክገብሮ ክፍትኒ ከምኡ እዩ ትዘረባ ናቱ ድመስል ምናልባት ገለ ፕሮብሌም ፈጢሩ ኣብ መንጎ ኣብቶም ህዝቢ ኢትዮጵያን ህዝቢ ኤርትራ እንዲገለ ነዛ ምርጫ እዚኣ ከም ትናዋሕ እንተ ደኣ ክኢሉ ክገብር ዝደሊ ዘሎ ኮይኑ ይስማዓኒ ኣነለይ ኦኬ ታንክ ዩ ዶክተር ኢብራሂም ስራጅ
أي كسرنا نبلكا عقب كل المعاس وطئكايو مرير حيال كنتات معاس وعيلكايو جدانو سرتو بحقاتي خايو بشرح كل باطئكا بين خابحيتكايو كل حزبي واغا زخفرلو بعد خاجوي خايو كل انتنا خاطفت مقصد انكسار عند ابيلكايو حماع فعدلتي لا يزلنا لفيو بسنك مدابر كاتل امس غوربيت ايرتراوي تاد كم زي نبعت قدم حليفا داغماي كم زي وفيت كم اول تهكوت ابو دخي معدز وعليه دقي اخيلهم كعرف انداله اتز ترفو حساس لد كم زي تمنطله بدا حق تزارب زي تعدلت ملحسكا بتي نفاس ايرترا هريمو زي فلط اسنانكا اب عد هاجر كم حسم كتحق لبخ انداو سغودكا اي كسرنا نقابلكا حفر كيبلكا سبنا زغودو زي فلط مرغزيو نسب زي لغب تنخاسي بحريو كل غيزه مسكال زلافن بصوتك فيو اذن كله تفليل ملليو بتم غربيتنا بلونا دا سلاماويو يلن كمو زمن ياغرن بيت ماين عقد كسارا زغصرلو كم مخزب كم زي حلفه هيوت على فودسب كوننا ترغصكاس كم حسوم زبزب كي حفر كم يبال تخافينا لنا عسب أنصار تقدم تفتينو زي تعوت شطارة ملحس مطعم أوديقك خرا سناي مزراب قدفك فخرا أدا هليل كامو باطن يرترا هزب خي قدسك كامو قماتنا بحرا كنت فتنة زمن أو صورا زي سنخ حجا قرطو ولا كم زتباهله إنت زي كسرة أي كسرنا ننتله إنت زخسرة واجا زخفله بحبار تلعيليو إن بالله يزبله بعلني حزبي دفع كوز لله حجون من انت هاجروا دويل النوم ألقى غيبنا عليه انت زردا كان يرون ابزي بخمي كم زبصحكا انت انا حلف اسخا صلاح زبلكا نفسون عرز وفي اشوخي وقاكا سامبو سامبو يلنا كورشا سلطان زوطحكا حراين برمعس عشا مسيلوكا فتيم برمعس قديكا يبا حيلخا حججن حدرخا بتلمكا بكا اخيرا يا تاجيزيغا زحالفه زي ذكر مس بصوتو زي مكر اب عد غوانا بحاجوس يجبر اب ايرترا قسيلو زي حدر كوين مدليخا فوتصوم زي حفر زدوها بك حلفنك حدرن براي كونن رستي نابكا خي اكل حلفك تهبنا ان خالق منجستي زي تسمع لهم خنا قدم تنتي سعرنا نزبارنا يو غزائي غداينا زعصنا يبوغعي اب عالم زرخبنا له فري مصوعي تمليسكم نعم حبرنا هابلو مدقيم حدئينا زفلينا يلن كل سيت بولنا حمز غير تايس يا ايت شيطنا اذا سايت حلمو كيفون توي غاغنا العلم العصي تبقسنا قلسي نزخل حطو كل كبو مرسي العلم العصي هندي بسلام تركب سوها خايو حدري لفاتا وخد قبرو لتقيح استفقلو سماياوي بحري سلام دابلكا اكاي مخري تعرف قيمة خطسنتا زل انا النواري هداف نكحلا حلين بصورة حدا انفت رايز نورا حجق انفتا غيرا بحيدة مريسا زيرا هداليانا معلو بقى انا كتيرا
ፍጹም ዘይመሃር ካብቶም ዝሓለፉ በዓል ሃይለ ስላሴ ደርጊ ማይ ዓሚኾም ዝሰረፉ ንስኻ መሻርክኻን እውን ከምኡ ንኽዳዓት ፈውሲ የለና ሳይኡ ኣኺሉ እቲ ግዜ በፂሑ ኣብ መወዳእቱ ሕጂ እውን እቶም ዝኸሰርና ክሳራና ኻባና ሓሊፉ ንዓለም ዘካፈልና ተበጊስና ኣለና ኢልና ይኣኽለና ወነንቲ ክንከውን ዳይ መጻኢ ዕድልና ብሰላም ክንነብር ኣብታ ምድሪ ቤትና ካልእ የልቦን ዘዋፅኣና ሕጂ እውን እቶም ዝኸሰርና ክሳራና ኻባና ሓሊፉ ንዓለም ዘካፈልና ተበጊስና ኣለና ኢልና ይኣኽለና ወነንቲ ክንከውን ዳይ መጻኢ ዕድልና ብሰላም ክንነብር ኣብታ ምድሪ ቤትና ካልእ የልቦን ዘዋፅኣና ኤርትራን ኤርትራውነትን ንዘለዓለም ክነብሩ እዮም ሓርነትና ናይ ግድን እዩ كركبوا مرسي تلعلم العسي تبقسنا قالسي نزخلو حتو كركبوا مرسي تلعلم العسي تخلي ديمقراسي حتو ناخذ ملس حمامنا خفواس تلعلم الهزبي قالسي تبقس نزخلو حتو كركبوا مرسي تلعلم العسي تبقسنا قالسي نزخلو حتو كركبوا مرسي تلعلم العسي تخلي ديمقراسي أركز كبراتن كبران سمعتنا لو مزبلنا يوم تحسطوتاتنا زوم استخداتلكم كينوم نمكتتالكم أزينا نمسكن زمت صومن بخالد حسطينا خنرخب كساب شعو السلام كنه نقول لنا